جنهن ماسات کي تنهنجو ڊي ايس پي کنڀي کڻي ويو آ. وليداد خان، مون ته سمجهيو هو ته اوهان کي پنهنجي ماسات جي ڳڻتي ئي ناهي. خان، هو منهنجو ماسات آ، ماسات. ان کي ڪيئن لاوارثن وانگر ڇڏي ڏيندس؟ معنيٰ ته ماسات مٺي ذات. ها خان، جڏهن ته اسان جو ڪو ڏوهه به ڪونهي، نه ئي وري ڪو ايف I R ۾ اسان جو نالو آ، پوء به تو وارو اهو ڊي ايس پي اسان جي ماسات کي. بغير پئسي جي آئون تنهنجي ماسات کي آزاد نه ٿو ڪرائي سگهان. تون شير خان جي ٺڪاڻي جو ڏس هٿ ڪري ڏي. خان سودو مهانگو ڪونهي، شير خان اسان جو به دشمن آ. پوء ته سمجهه تنهنجو ماسات آزاد آهي. آئون ڊي ايس پي صاحب سان ڳالهايان ٿو، شام تائين پنهنجي ماسات کي وٺي وڃجان. جڏهن توکي خبر به هئي پوڙها، تون اسان جي پهچ کان پري نٿو وڃي سگهين، پوء هتان تون ڇو ڀڄي نڪتين؟ مڃان ٿو ته توهان جي پهچ وڏي آهي، پر ڊڄو ان قدرت واري کان، ان جي بي آواز لٺ کان. جڏهن اها توهان تي ڪڙڪي ته چيهون چيهون ٿي ويندؤ، چيهون چيهون ٿي ويندؤ. تون ڪو پير پوٽو ناهين، جو تنهنجي ڪري اسان جي مٿان عذاب نازل ٿيندو. بي قصور ته آهيان نه، خدا مظلوم جي مدد ضرور ڪندو آ، ڪنهن ظالم جي نه. بس پوڙها بس، اسان تنهنجي نصيحت ٻڌڻ ناهيون آيا. صرف ايترو ٻڌاء ته جبل ۽ شير خان ڪٿي ٿا رهن؟ انهن کي ڳولڻ جي ڪا به ضرورت ناهي. هو پاڻ توهان جي ڪڍ آهن. هڪ دفعو ته بچي ويا آهيو، ٻئي دفعو توهان جو قسمت ساٿ نه ڏيندي. ڌمڪايان ڪونه ٿو، توهان کي توهان جي انجام کان واقف ٿو ڪيان. تون اسان کي اسان جي انجام جي ٿو ٻڌائين. توکي پنهنجي انجام جي خبر آهي ته هن وقت توسان ڪهڙو حشر ٿيڻ وارو آهي؟ جيڪو رکي سائيان، تيکو مار نه سگهي ڪوئي. ڇڏ اڪبر ڇڏ، مري پوندو پوڙهو، ڇڏينس اڪبر. مان چوانء ٿو ڪمال منهن مان هٿ ڪڍ ته ڪيانس هن پوڙهي کي پورو. ان کان سواء اسان شير خان وٽ پهچي وينداسين. ڇڏينس. ماري ڇڏيو مون کي ماري ڇڏيو. هن زندگيء کان مان بيزار اچي چڪو آهيان. روز روز جي عذاب کان هڪ ڏينهن جو سور صحيح آ. بس پوڙها بس. هاڻي پنهنجي زبان بند رک. وڌيڪ پنهنجي مصيبت کي دعوت نه ڏي. جيڪو مسڪين آهي، توهان جو ظلم به ان جي مٿان ۽ جيڪو ڏاڍو آهي، ان جي پاڇولي کان ڇرڪو ٿا. اڃا هن پوڙهي جي مستي ناهي وئي ڪمال. اڌ دماغ آهي اڪبر، ڇڏ تون پوڙهي کي. تون هل ٻاهر، رئيس اجازت ڏني ته پوء پورو ڪجانس. هل هاڻي هل ٻاهر. حمزو جيڪڏهن ڳالهائي ٿو ته چوي ٿي ته حمزا پنهنجو هل بند ڪر، وري جي حمزو نه ٿو ڳالهائي ته ڪم ئي ابتا ڇو ٿا وڃن؟ ڀلا ٻڌاء پوء حمزو ڪاڏي وڃي؟ ڪهڙو ڪم ابتو ٿيو آهي حمزا؟ اديء کي تڪڙ ۾ ونواهه ۾ ڪونه ويهاريو اٿئي ها؟ ٿورو سوچين ها، اڳيون معاملو ٺري ها ته پوء ٻئي معاملي ۾ هٿ وجهون ها. تون به وڏي ڪا تڪڙي هئين. هاڻي نه جنهن مهل هي در ڇڏيوسين ته پوء ڪهڙي در هلنداسين؟ حمزا، رهڻ لاء گهر الاهي ملي ويندا، پر مان رڳو اهو ٿي سوچان ته هتان نڪرنداسون ڪيئن؟ نڪرڻ جي تون ڳالهه نه ڪر چري، اهو ڪو وڏو مسئلو ڪونهي. جيئن نه هنن جي اکين ۾ مرچون وجهي نڪري آياسين، هنن جي اکين ۾ به مرچون وجهي نڪتا هليا هلنداسين، ٿي ويندا سڀ اڌا. آهي؟ پر حمزا، هي ڏاڍا ڏينگا مڙس آهن، ايترو آسانيء سان اسان جو پيڇو نه ڇڏيندا. ڏنگا آهن ته ڇا ٿي پيو؟ حمزو ڪو هنن کان ڊڄي ٿو ڇا؟ حمزي جي شڪل کي نه ڏس ست ڀيرائي، جيئن نه تون پنهنجي ستن ڀائرن جي مٿان ڄائي هئين، ته حمزو به ستن ٺڳن جو مڙس اٿئي، سمجهئي؟ هنن جي اکين ۾ ڌوڙ وجهڻ منهنجي کاٻي هٿ جو کيل آ، سمجهين ٿي نه؟ هنن کي گهمري ڏئي ائين غائب ٿي وينداسين، جو سڄي زندگي مولاداد ۽ وليداد منهن مٿو پٽيندا رهندا، جيئن مک پٽيندي آ. آهستي آهستي، وقت کان اڳي ايڏو هل نه ڪر ته ڪو ٻڌي نه وٺي. ته پوء ست ڀيرائي پنهنجي ستن ئي ڀائرن سميت حمزي جي مٿان گهور وڃ ته حمزو پنهنجو هل بند ڪري. اهي ته ڪڏهوڪا تنهنجي مٿان گهور ٿي ويا. مئا، هاڻ وري منهنجي سر کڻڻ جي پويان آهين ڇا؟ اڃا چئين ٿو ته ست ڀيرائي ڀائرن سوڌو گهور وڃ. اڙي ساڙ سڙيا، گهور وڃڻ اڃا ڇا ٿيندو آ؟ جيڪڏهن اها ڳالهه آ نه ته حمزي پنهنجو وات بند ڪيو. ٿيو ختم هل حمزي جو. مان ماٺ ڪري ڪونه ويهندس. اها اوهان جي ڀل آ. توهان منهنجي همراهه کي منهنجي ئي ڳوٺ مان گرفتار ڪري ائين ئي گم ڪري ڇڏيندؤ ۽ مان خاموش ويهندس؟ ڪير ٿو چئي اسان توهان جي همراهه کي گرفتار ڪيو آ؟ ڪورٽ سامهون مان شاهدن جي لائين لڳائي ڇڏيندس. توهان ڇا ٿا سمجهو ته سرعام ڏينهن ڏٺي جو منهنجي همراهه کي گرفتار ڪري ۽ اها گرفتاري لڪائيندؤ ۽ مون کي خبر ئي نه پوندي؟ اسان جنهن کي گرفتار ڪيو آهي، ان سان توهان جو ڪوئي واسطو نه آهي ۽ نه ئي. هو منهنجو هاري آهي ۽ مان ڪورٽ ۾ ثابت ڪري ڏيکاريندس ته بجار منهنجو هاري آهي ۽ ان ڪو به ڏوهه ناهي ڪيو. اهو توهان وٽ ثبوت ناهي. ڪهڙو الزام بجار مٿان آهي؟ ڇو اسان جي ڳاٽي ۾ لڳو آ منظور؟ پوليس جي نه دشمني چڱي نه دوستي. ان مسئلي ۾ نه اڙج ته تو لاء سٺو آ. ائين بيگناهه گرفتار ڪري توهان بهاول خان جي حوالي ڪري ڇڏيندؤ ته ڇا مان خاموش رهندس؟ بجار جي اسان کي ڪائي به خبر ڪانهي ڪا ۽ توهان ٿا چئو ته اسان ان کي بهاول خان جي حوالي ڪيو آ. مان اڄ ئي وڪيل سان ڳالهائي سڀاڻي سان ئي ڪورٽ ۾ ڪيس ٿو داخل ڪيان، پوء خبر پوندي ته ڪير ڏوهي آهي ۽ ڪير بي ڏوهي. هاڻي ته اڙجي وياسون. سمجهان ٿو ته بجار کي آزاد ڪرائڻو ئي پوندو. پر ڪٿي ائين نه ٿئي ته بهاول خان بجار کي پورو نه ڪري وجهي. ۽ هي مسئلو صوبيدار خان ۽ ڊي ايس پي صاحب جي ڳيچي ۾ نه پئجي وڃي. مون کي ڊي ايس پي صاحب سان ڳالهائڻو ئي پوندو. سبحان الله ڇا ته حسن آ. سمجهان ٿو ته اڄ مون کي قتل ڪرڻ جو ارادو رکيندي. توسان ته زندگي گذارڻ جو وچن ڪيو آهي. توتان ته آئون گهور وڃان. توکي قتل ڇو ڪنديس؟ تنهنجو حسن ديوانو ڪري ڇڏيندو. دل ته چئي ٿي ته وقت اتي ئي ٿمجي وڃي ۽ منهنجون نگاهون تو ۾ هجن. محشر ڏينهن انصاف وقت صدا هڻان. بهشت عيوض تون ملين نه ته سودو مهانگو نه سمجهندس. آئون ته تنهنجي ئي ٿي ويس. هڪ جنم ڇا، پر جي هزار جنم ملندا ته به تنهنجي ئي رهنديس. ايڏو نصيب وارو ته مان نه هيس. شايد زندگيء ۾ ڪو ايڏو وڏو نيڪ ڪم ڪيو اٿم، جنهن عيوض تنهنجو ساٿ مليو. اربيلي، جيتري محبت منهنجي دل ۾ تو لاء آهي نه، ان جي عيوض جيڪڏهن تون اڌ جيتري به مون سان محبت ڪندين، تڏهن به مان توسان ڪا به شڪايت نه ڪندس. پر وچن ڪر ته اڄ کان پوء تون صرف ۽ صرف مون لاء جيئندين ۽ مون سان ئي محبت ڪندين. ادا ٻه ڏينهن، صرف ٻه ڏينهن انتظار ڪر، پوء تنهنجا اهي ٿڌا ساهه تو لاء سور بڻجي ويندا. جنهن لاء تون ماندو آهين نه، اها توکي ماندو ڪري ڇڏيندي. مرڻ تان ارواح ئي کڄي ويندئي. ادا اها جيڪا اربيلي آهي نه تو لاء عذاب بڻجي ويندي عذاب. توبهان مئي توبهان اڃا اسان جي ڇوڪريء جو نڪاح ئي نه ٿيو آهي ته تون هينئر ئي ڇوڪري جا ڪن پئي ڀرين. ڪن ڪونه ٿي ڀريان مولاداد جا، آئون ته اهي مثال پئي ڏيانس. مائي اهي ابتا سبتا مثال نه ڏيندي ڪر. اسان جي اربيليء جي خلاف ڪو ڪجهه چئي اهو مان هرگز برداشت نه ڪنديس ۽ جي منهنجو مٿو ڦري ويو نه ته پوء تون چوندين ته اجايو ست ڀرائي لڙ پئي ڪري ۽ ست ڀرائيء جو لڙ اهي توهان جي ڪنن جا پردا ڦاڙي ڇڏيندو ۽ ان جي ڪري منهنجو وات بند آ تڏهن ڪجهه نه ٿي ڳالهايان ۽ تون به پنهنجو وات بند ڪر. مائي، جيڪڏهن ماني نه کاڌي اٿئي ته وڃي ماني کاء، جي ٻيو ڪو ڪم اٿئي ته اها ڳالهه ڪر. باقي اجايو لڙ نه ڪر، ڪم جي ڳالهه ڪر. ڪم جي ڳالهه اها آهي ادا ته مان دوهري ڏسنديس. دوهري، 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 ۽ ڏهه چڪر ته ڏسي چڪي آهين، اڃا پيٽ نٿو ڀرجئي. ڀاڄائي، وڃي دوهري ڏيکارينس. ڏسڻ سان دوهري ڀلا گسي ته ڪانه نڪتي. اها ڳالهه ته هن ساڙ سڙيء کي سمجهه ۾ ئي نٿي اچي. ساڙ سڙي هوندينء تون. ڳالهائي ته ٿي ويچاري، دوهري دوهري ڪري مٺيائين، هل ڏيکارين، هل. ڀاڳن ڀري ڀلو چڪر هلايو. مون کي ۽ اربيليء کي مولاداد ڪمري مان گڏ ٻاهر نڪرندي ڏٺو. پر پوء به. سئوٽ، اها اک جيڪڏهن تون پهريان کولين ها نه ته اهو رشتو تنهنجي لئه پڪو ڪيون ها. پر جڏهن تير ڪمان مان نڪري ويو، پوء تو يانهه سي گهوڙا ڪرڻ شروع ڪري ڏني. منهنجي ائين اربيلي سان اک اک ۾ اڙجي ويندي. مون اهو ڪڏهن سوچيو به نه هو. اهو ڪڏهن سوچيو به نه هيم ته اربيلي ائين منهنجي دل ۾ گهر ڪري ويندي. سوٽ، هاڻي ته ڇوري ونواهه ۾ وڃي ويٺي. ان جو ذڪر ڪرڻ اجايو آهي. اهو سمجهان پيو سوٽ ته پکي پڃري مان اڏامي ويو، وري واپس نه ايندو. پر يار اهي ڳالهيون ڪري پنهنجي دل کي خوش پيو ڪيان. ها، پنهنجي دل ته خوش ڪري سگهين ٿو، پر هاڻي اربيليء کي ياد ڪري دل جو سور وڌائڻ آهي سئوٽ. وساري ڇڏ ان کي. صحيح ٿو چئين سئوٽ، پر هاڻي هن دل مان اربيلي ڪٿي ٿي نڪري سگهي؟ ڪير سمجهائي چريي کي. اڪبر! جي بابل سائين. سڀاڻي صبح جو همراهه وٺي وڃي منظور جي ڳوٺ جي چوڌاري ڦري وڃو. جيئن ئي منظور ٻاهر نڪري، اڌ مئو ڪري ڇڏيوس. جي بابا سائين. سڀاڻي منظور ڪورٽ ۾ نه پر اسپتال ۾ هوندو. مان پنهنجي طرفان پورو زور لايان ٿو. اڄ وڃي ڪورٽ ۾ صوبيدار تي ڪيس ڪندس. هو پهرين حاضري تي چاچا بجار کي ظاهر ڪندو. توهان چئو ٿا پر هو ڏکيا ماڻهو آهن. رئيس بهاول خان پوليس کي پئسا کارائي ويٺو هوندو. ايترو جلدي ته چاچا بجار مان هٿ ڪونه ڪڍندا. في الحال رڳو چاچا بجار جي گرفتاري ظاهر ڪيون. جيڪڏهن گرفتاري ظاهر نه ٿي نه. هو بجار کي مارائي ڇڏيندا. اسان کي توتي پورو ڀروسو آهي. تون پنهنجي وس کان وڌيڪ زور لڳائيندين. مان شهر وڃان ٿو امان. دعا ڪجو الله ڀلائي ڪري. مالڪ مهربان آهي، اهو مظلومن جي ضرور ٻڌندو آهي. اهو نه سوچو ته ولي داد ۽ مولا داد خالي ڏهن لکن جي دوهري آندي آهي. نه نه، انهي کان سوا ٻن اڍائين لکن جا ڪپڙا به آندا اٿس. هلو! ٻه اڍائي لک جا ڪپڙا، پر اهي ته اسان کڻي ڪونه سگهنداسين، اهي اسان جي ڪهڙي ڪم جا؟ ها، اهو ڇا چيئي؟ مون چيو ته ڪپڙا کڻڻ ۾ ٿورو. حمزه، اجايو هل نه ڪر، اهو ڇا پيو سوچين، ڇا پيو ڳالهائين ۽ اسان کي ڇا پيو سمجهه ۾ اچي؟ جيڪو ڳالهائيندو ڪرين، سوچي سمجهي ڳالهائيندو ڪر. پهريائين ته مون کي اهو ٻڌاء تو اهو چيو ڇا؟ ڇا کڻڻ ۾ ۽ ڪاڏي کڻي وڃڻ ۾ توکي ڪهڙي ڏکيائي ٿيندي؟ تون به اجايو حمزي جي هل تي ڪن ڏيو بيٺي آهين. هي موئو جيڪو ڳالهائي ٿو نه، هن کي پاڻ کي به خبر نٿي پئي ته هي ڳالهائي ڇا ٿو. ڪاڏي وري ڪاڏي کڻي وينداسين؟ بس مٿي تي رکي سڄي ڳوٺ کي ٻڌائينداسين ته ولي داد پنهنجي ڀاء ۽ ڀاڄائيء کي ڪيڏو سامان ڏنو آهي شاديء ۾. الائي، مون سمجهيو ته. اجايو نه سمجهه ساڙ ڇڙي، جيڪو ٻڌڻ ۽ سمجهڻ سان ٿي سگهي ٿو نه، باقي فضول سان سوچي پنهنجي دماغ سان گڏ اسان جي دماغ جا به ڌاڻا ڪڍي ڇڏيندينء. ڀلا مائي جنت، اها ڊوهي ڪاٿي رکي اٿو؟ اها ڀلا اسان کي ڏيو ته اسان پاڻ وٽ سنڀالي رکون، متان ائين نه ٿئي شاديء کان اڳ ۾ ڪو چورائي وڃي ته پوء؟ ڪنهن جي همت آهي جيڪو چورائي ويندو؟ پر ڳالهه ته ٻڌو، ڪٿي توهان جو ارادو ته ڪونهي چورائڻ جو؟ مائي، وڏي ڪا ساڙ سڙي آهين، ڀلا پنهنجي نياڻي جو ڏاج به ڪو چوري ڪندو آهي؟ مان توکي چيم نه ته ان حمزي جي هل تي ڪن نه ڏي. ڪونه ٿي ڏيان، ڪونه ٿي ڏيان ڪن، چئو ته الائي ڇا ٿا. گولي هڻڻي اٿئي ته سيني ۾ هڻ، بزدلن جيان زخمي ڪيو ڇو ٿو وڃين؟ ڏسو ڇا ٿا، توهان دشمنن جو پيڇو ڪيو. هو وڏيري بهاول خان جي ڳوٺ تائين نه پهچي سگهن. وڃو دشمنن جو پيڇو ڪيو. جنهن ويانء ۽ شاديء ۾ سهرا نه هجن نه ته اهي خوشيون خوشيون ناهن لڳنديون. مون کي ته منهنجي شادي ائين ٿي لڳي ته ڄڻ ڪا مائي ڀاڄائي آيو آهيان ۽ ان سان پرڻو پيو ٿئي يا ته وري ڪنهن بيواهه سان منهنجو نڪاح ٿي رهيو آهي. ادا آئون توتان گهور وڃان گهور، سڄي رات سهرا چورائيندس. پر ڇا ڪيان، اها موئي ڀاڳن ڀري ڪاوڙي ويٺي آهي. اڌ ڳوٺ نه ٿو ڳالهائي. جنهن شادي ۾ فقير نه هجن ته دوهل ۽ سهرا ڪيئن هلندا؟ ڀاڄائي، تون ته آهين نه؟ اڙي ادا، آئون اڪيلي سهرا ڪيئن چوندس، ڪا ٺهندس؟ جنت منهنجي ڳالهه ٻڌ، ڀاڳن ڀريء جي سر مٿان هٿ رکندينء نه ته هوء بنا پڇڻ جي هلي ايندي. ۽ ادي راڻي ڏي به نياپو ڪر ته هوء ڪجهه ڏينهن اچي هتي رهي ۽ توسان ڪم ڪار ۾ هٿ ونڊرائي. ڳالهه ٻڌ، راڻي کي ته کڻي آئون چوندس، پر اها موئي ڀاڳن ڀري آهي نه، انهيء جي ته آئون شڪل به ڏسڻ نٿي چاهيان. ڀاڳن ڀري کي ٿي وٺي اچانس. شڪل ته ان جي مون کي به ڪانه ٿي وڻي، پر ڇا ڪيون، مجبوري آهي. جيئن ئي منهنجي شادي ختم ٿئي نه ته گهر ۾ پير رکڻ نه ڏجانء. پر هن وقت ان کي راضي ڪرڻ لازمي آهي. پر ادا. منهنجي ڪري توکي هر حال ۾ وڃي ان مائي ڀاڳن ڀري کي مڃائڻو پوندو. ۽ اهو ڪم اڄ ئي وڃي ڪري اچ. باقي وچ ۾ هڪڙي رات بچي آ. ٺيڪ آهي ادا، تنهنجي ڪري کڻي وڃان ٿي. آخري ته وڏي ٿيندي. الائي مڃي به الائي نه مڃي. جنت، مان کبڙ فقير کي گهرائي ان کي گهور جو آسرو ٿو ڏيان. پوء پاڻهي ڀاڳن ڀري جي مٿان ڏنڊو. ست ڀيرائي ستن ڀائرن سوڌو تو تان گهور وڃي. دوري ڏسان ٿي نه ته اصل ان جي چمڪ منهنجي دل ۾ لهيو ٿي وڃي. ڀاڄائي، هن ڪنڊ ۾ ويهي ويهي هاڻي ته منهنجو ساهه ٿو ٻوساٽجي ۽ توکي وري دهري جي لڳي پئي آ. ويا ڏينهن گذري ونواهه جا، باقي هڪڙي رات آ. جيڪڏهن اسين هن چڪر پنهنجي چال ۾ ڪامياب نه وياسين ته پوء؟ خير گهر اربيلي خير گهر. اهي ڪهڙيون ٿي ڳالهيون ڪرين؟ ست ڀيرائي توسان گڏ آهي. پوء پريشاني ڇا جي؟ الله ئي نه ڪندو ڀاڄائي جو پنهنجي مٿان ڪا مصيبت ايندي. پر پوء به ماڻهو اڳ پوء ڏسي پوء قدم کڻي. اهي ڳالهيون نه ڪر اربيلي، منهنجو هانء ٿو ڏڪي. وقت کان اڳ سوچڻ پنهنجي لاء پريشانيون وڌائڻ کان سواء ٻيو ڪجهه به ناهي. آئون چوانو پئي ڀاڄائي، هن چڪر توهان پنهنجو ارادو مٽائي ڇڏيو. ڇو مٽايون ارادو؟ ڀلا ٻڌ ته سهي، ان ڇوري سان ڪٿي توکي پيار ته ناهي ٿي ويو؟ بس ڀاڄائي بس، توسان ڳالهه ڪندس نه، تون رکندينء ڪنن تي هٿ. جيڪو توهان چاهيندؤ، جيئن توهان چاهيندؤ، آئون ڪنديس. وڌيڪ جيڪو لکيل هوندو، سو ئي ملندو. هاڻي ڪئي نه ڪم جي ڳالهه، جي مالڪ مهربان آهي نه ته پوء سڻائي سڻائي ٿيندي.